Xelef ev xelef Ez dil şermî boran Qed şûrê sedefim Hewar emir, hewar emir, hewar emir Qed şûrê sedefim Ez dil şermî boran Ez xelefê kinikim hewar emir, hewar emir, hewar emir Ez xelefê به تماشاوان تیجا و حوالت برکفتی جار جبا و همیا سلاو رز از برای وچیه جان گندز ایرو جان سر مال پرخه حکر تانتم نقطه قمر باجه خدنا ناز کرن حوال تیجا و تماشاوان برکفتی هنزانن ام اکوا حکر تانتم ام سیرانگه هکل مرچل حکر بو و به سیرانگه هیدا مگل گوتو بیج جل نوبت قدیم کرن و همی هکو بحث چلت کن گلای بحث تحین خواهد کرن ایرو جان امر آشینن ماما که خالک من اول جمعه او دی با من پیوا جواب بید تا کشه بی دبو مچه کوشید کن اما آشنا اما گهدایو کن از حقی او دا گله تشتنی زانم بوچی جارا یکمین از هاتیم آشه که و گوت بشه که اما گل خارو کن کرم کن گل باقا خاصرت شوایی Siyosat ham qilish Gel, spas. Ko'pdan o'tgan rahmat. Eyvallah, Afg'oniston tamam. Navbet poş navbet zor. Navbet posh navbet Abdulxoliq Qaynov. قال عبدالقادر evet چیه پیوا جواب چنده بید بره گیره هنده چت کن Beri beri navbet beri biyodriya. Gunde biyodriya. Eva osha am di oshi osha faten xabote. از آجوان آشی چت کن آشی دم خباته لگاوه همه تحین چت کن همه تحین چت کن تحین هیچ کنجیان چت کن آجی آشه کبریه یه بری آبش خبتی کن آبش شغلیت خالا هکو جای کمین هنکو که هم پیوا جواب هکو بجن سرایلا پیوا جواب هم بری که چت کن انا حقا بکن تحلیل چت کوپلیت از وارم سر بریج حیران جاوید هم چیز تشکیلات کن اما سال آره اما سال جا اوادی کنجیه کنجی ایواشه هم چنا کن و هم چه سوی یا غینا کن یعنی تشتی نه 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 تشتی اورجینال نه اوادی باشه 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 توی آشوان که وی اصلا پیروز زد کم سر تشتی که هو پاش در که حال اصلا پیروز زد کم در حوالت در تحین تحین الله و یا کنجیت بیره کنجیت حرم و چلینا خدا حواس پیروز زد کم کنجیت حرم و چلینا فرشینی تحین ها. من تحین وی هم همه قواش کردن نه زمستان بیتابین بید. آب و مهابین تونه آبنامی چیتن بو ملکته. البته هابین بارنا کم شویتر سه چه محکم یعنی شویره و همه حفظ هم آبادی چیت کن. خود تحین چیت کن. حلال بید با جاری باران جمع آری چیت کن آروانی. باشه باشه حلال بید با خب هر دیجی کنجی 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 زدی حتی تو در به کلت کن. آه تو بیجی کانه چند آشامان در باز بید. سجریو اول. اگر تو آشامان بید تو من پیر کن. کرم کن اول تو زانی. آشاما به یا زویه. دسته کاوه عمده چین تراکتور آبه بگا به هنگه گام و جود کرد گاتو نه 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 مادم خود کمباخ کرد گاتو نه نه بگا هم تراکتور تا بین زویه زویه پلش که بین آده نه هلش که بین بو حیوا گلانه حیوا گلانه ده زویه اینین دا چین کنجانو بینه ده چینین گیلین دب کن اوادی کن پشتینگه پین شش آوه کنده دینه پرتاسی هست دیجم پین شش آوه کنده دینه حتی پاییز حیوان نه ده پشتینگه وقت کنجت مگه هشتن به چیزه اینین در دا اینین کن کپش و کن گیدیش کن بین گیدیش ده کن گیدیش ده حتی به حتی هیچ وقت اوادی بیم وان کنجان ده دا خودی کنجت ما ده جه بارم پشتینگه ده پاقش کن مخله بیجینگه سر رو دنزم چه درخواست کن آشام توی تای دم با تر تمیز کن پشتینگه ده اینن پشتینگه ده اینن بو تحینه بجد دن آشام تحینه ده اینن به شب گنوبه کنجان وقتی کنجی کره نوبه بو سپیدا پاشته ده درخن ده نرم بن وقتی نرم بین نوادی بین ده بن جونی جیرانه های جونی جیران به خبت ایتن سپید کرد تیده سویمه ماکین هستی هم ده بن بره جونی دین ده سپیکر پشت سپیکر نوه ده اینین بره وقتی ماینا سپیکر ده اینین آبا خوی آبا سوی که چه آبا خوی وارله تده چه کم پشت اینگه دوام کنجان که این آبا خوی دوم. Wextê me kira ve hû piçe hû têk vedo hemî çûpê wê gilê şêt wê tîvilê wê hemî dê werîtin weşîtin çît binê ovê kunca ter temîz ya safî dêmîn dê wê derê xîn piştîngê kenc torban dê şnû şûn ava şirîn ve dê şûn temîz wextê me şûşt ew kuncî piştîngê dê înîn avê jî newa dê xemîrê hildikin. Tirkên firin an jî ocaq em dê jî xemîre. Em dê em dê xemîrê hiken agirî avê min hike eftê xemîre welê hat 100 derecan kel bibîje hûn kuncên dê keynê qelînê. Şeş tankan ken xemîrê piştîngê wextê şeş tanka kirin xemîrê dê qelînin 3 saetan 4 saetan ev xemîre qelîtin. Wextê qeliya dağ bûn ew dibin deyniş nû vecar dê dem boy paqış ken moxlê bêjingê ser radê nizam çi ke hemî aşametwanê tey. Dê eleken temiz ken piştîngê dem boy wextê temiz ke çi tişt nav nema piştîngê deynin direkt ser verê. Deynin verê kend verê do eva jî bên dûla. Kend dûla wê do kend dûla wê do îstirka wê do piştîngê dihêt binaşî ve co dê o şêrî an verê tehînê derdixe. Ew kun yûd bît tehîn. Em çi siviyağî nakenin çi hîle dawadîl temmenîn ha balme çi tiştê we çi nîne. Kurde helal Evet doğal. Şola kêf qadr qıymeten ez gelek spasdarım bo te te wextê xwe bo me cuda kir. Eyvallah. Rahmet doy Eyvallah. Tu aşvanekî berkeftî quwetî bo te jî. Ev aşama hemî gelekin em gelek serfiraz dikin. Hevay têjî û temaşevanê berkeftî em ê gel aşvanê xwe re me gotûbêja xwe kir geriyana me gel aşê berdewam e.